أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي ماۋزۇئى ئاشۇرا كۈنى ۋە ئۇنىڭكى پەزىلىتى ھەققىدە توختىلىمىز. يەنى ئاشۇرا كۈنى دېگەن نېمە كۈن، قانداق كۈن؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە، ئۇنىڭدىن كېيىن شۇ ئاشۇرا كۈندە قانداق ئىبادەت قىلساق، ئۇ كۈننىڭكى قانداق ئەۋزەل، پەزىلەتلىك ئىكەنلىكى، مانا بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئەمدى ئاشۇرا كۈنىنىڭكى ئۆزى بۇ ئەرەبچە بىر گەپ بولۇپ، يەنى مۇھەررەم ئايىنىڭكى 10-كۈنى دېگەن گەپنى بىلدۈرىدۇ. ھازىر ئەمدى مۇھەررەم ئايىنىڭكى ئىچىدە تۇرۇۋاتىمىز. ئىنشائاللا، بىر قانچە كۈندىن كېيىن مۇھەررەمنىڭكى 10-كۈنى كېلىدۇ. مانا بۇ 10-كۈنى كەلگەن بولغاندىن كېيىن، مانا بۇ كۈننىڭكى ئۆزىنى مۇئەييەن ئاشۇرا دەپ ئاتايدۇ. ياكى بولمايدۇ، ئاشۇرا، يەنى بۇ ئانىڭكى سوزۇلۇشى يوق. ئاشۇرا ياكى بولمايدۇ، ئاشۇرائۇ دەپ ئاتىلىدۇ. بۇ ئەسلىدە 10-كۈن دېگەن گەپ، 10-كۈن دېگەن گەپ بولسۇن، قايسى ئاينىڭكى، مەسىلەن، مۇھەررەم بولامدۇ، سەپەر بولامدۇ، رەبىئۇل ئەۋۋەل، رەبىئۇس سانى ياكى قايسى ئاي بولغان بولسا، ئەسلىدە بۇنى 10-كۈننى بىلدۈرىدۇ. ئەمما بىزنىڭكى ئىسلام دىنىمىزدا ئاشۇرا دەپ كەلگەن بولسا، بۇ مۇئەييەن، مانا مۇشۇ ھىجرىي ئاينىڭكى بىرىنچى ئاينىڭكى 10-كۈنىكى، يەنى مۇھەررەم ئاينىڭكى 10-كۈنىنىڭكى ئۆزىنى ۋە ئۇنىڭكى ئىچىدە قىلىنىدىغان بىر مۇنچە ئىبادەت ئىشلار بار. مانا مۇشۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئاشۇرا دەيمىز، يەنى ئاشۇرا كۈنى دېگەن مۇنداق گەپ بولىدۇ. ئەمدى ئاشۇرا كۈنىنىڭكى بۇنداق بىر مۇھىم بولۇشىدىكى سەۋەب، بۇ ئىسلام دىنىدا ئەمەس، ھەم يەھۇدىيلارنىڭكى كۆز قارىشىمۇ ناھايىتى بىر ئۇلۇغ بىر كۈن دەپ ھېسابلىنىدۇ. ھەم بۇلار مانا بۇ ئاشۇرا كۈنىنىڭكى ئۆزىنى يەۋمۇل غۇفران، يەنى ئاللا كىشىلەرنىڭكى گۇناھىنى مەغپىرەت قىلىدىغان كۈن دەپ، بۇ يەھۇدىيلار ھازىرمۇ بۇ كۈننىڭكى ئۆزىنى تەبرىكلەپ، بايرام قىلىپ، ئالاھىدە تەبرىكلەيدىغان بىر كۈن. ئەمدى بۇ مانا مۇشۇنداق بىر كۈن. ئەمدى ئاشۇرا كۈنى دېگەن، ئەمدى بۇ مۇسۇلمان دۇنياسىدا ئىككى چوڭ مەزھەپ بار. بۇ ئىككى چوڭ مەزھەپنىڭ بىرسى ئەھلى سۈننە ۋەل جامائە، ئۇ مۇتلەق ھەقىقەتنىڭكى ئۈستىدىكى تەرەپ بولىدۇ. يەنە بىرسى شىئە مەزھىپى. ئەمدى بۇنىڭدا بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائە، مانا بۇ كىشىلەرگە نىسبەتەن بۇ بىر خۇشاللىق، ناھايىتى بەك خۇشاللىنىدىغان ۋە ئۇ كۈننىڭكى ئۆزىنىڭكى بولۇشىغا مەن ئالاھىدە ئەھمىيەت بېرىپ، خۇشال بولىدىغان ۋە ئۇنىڭغا ناھايىتى شادلىنىپ، مەن شادلىق مانا ئىپادىسى بىلدۈرىدىغان بىر كۈندىن ئىبارەت بولغان بىر كۈن. ئەمدى بۇ كۈننىڭكى مانا ئۇنداق بولۇشى شۇ كۈننىڭكى ئۆزىدە، مانا ئىسلام دۇنياسىنىڭكى ئۆزىدە، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدىكى، مانا بۇ تەرەپتىكى كىشىلەرنىڭكى ئۆزىدە بۇ كۈندە ناھايىتى خۇشاللىق بىر كۈن بولۇپ، يەنى ئىسلام دۇنياسى كۆپىنچە يەرلىرىنىڭكى ئۆزىدە، مەسىلەن، تۈركىيە، ئۇنىڭدىن باشقا، مىسىر ۋە ھاكازا دېگەن كۈنلەرنىڭكى ئۆزىدە بۇ ئالاھىدە بايرام، بىر كۈننى، خۇشاللىق بىر كۈننىڭكى ئۆزىنى مانا تەبرىكلەپ مۇشۇنداق قىلىدىغان بىر كۈنچۇ بولىدۇ. ئەمدى بۇ كۈننىڭكى ئۆزىدە نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ دېگەن ۋاقتىنىڭ ئۆزىدە تۆۋەندە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىنى بۇ يەردە ئوقۇيمىز. ئەمدى بۇ كۈننىڭكى ئۆزىنىڭكى بۇنداق بىر مۇھىم بىر كۈن بولۇشىنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى، مانا يەھۇدىيلارنى، شۇ يەھۇدىيلارنى بىر قانچە يۈز يىل مىسىرلىقلارنىڭكى شۇ مۇستەملىكىسى تۇرغان ۋاقتىدىكى ئۆزىدە، ئاللا تائالا شۇ يەھۇدىيلارنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى مانا يەھۇدىيلارغا پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن. پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەندىن كېيىن، شۇ پەيغەمبەر قىلىش بىلەن بىرلىكتە شۇ يەھۇدىيلارنىڭكى ئۆزىنى شۇ قۇللۇقتىن قۇتۇلدۇرۇش. قۇللۇقتىن قۇتۇلدۇرۇش دېگەن مۇشۇنى، مانا، قۇللۇقتىن قۇتۇلۇپ، ئازادلىققا ئەچىقىشتىن ئىبارەت بولغان بۇ مەقسەت ئىلاھىينى ئاساس قىلىپ، مانا، مۇسا ئەلەيھىسسالامنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن. پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەندىن كېيىن، مانا، مۇسا ئەلەيھىسسالام، مانا، بۇ تارىخ ناھايىتى ئۇزۇن، قۇرئانى كەرىمدە ناھايىتى جىق يەردە تىلغا ئېلىنىدۇ. بۇ مۇسا ئەلەيھىسسالام شۇ پىرئۆننىڭكى، يەنى قەدىمىي مىسىرلىقلارنىڭكى قولىدا بىر قانچە يۈز يىل، يەنى يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ مىسىرغا كەلگەندىن كېيىن، شۇ مىسىرغا كەلگەندىن باشلاپ، مۇسا ئەلەيھىسسالام شۇ پىرئۆنلەرنى، شۇ يەھۇدىيلارنىڭ ئۆزىنى پىرئۆننىڭكى قولىدىن قۇتۇلدۇرۇپ كەلگۈچە جەرياندا 300-400 يىل ئەتراپىدا تەخمىنەن شۇنداقچۇ بولغان. بولغاندىن كېيىن بۇ پىرئۆننىڭكى ئۆزى، بۇ مىسىرلىقلار بۇ يەھۇدىيلارنىڭ ئۆزىنى ناھايىتى ئېزىپ، ناھايىتى خارلاپ، قۇل ئورنىدا ئىشلىتىپ، مۇشۇنداقچۇ قىلغان. ھەتتا بۇلارنىڭكى زۇلۇم قىلىشتا، مانا ئۇلارنىڭكى ئوغۇللىرىنى ھەممىسىنى ئۆلتۈرۈپ، قىزلىرىنىڭكى ئۆزىنى قۇل قىلىپ، دېدەك قىلىپ مۇشۇنداق ياشىغان. ھەتتا ئۇنىڭدىن باشقا ئۇ ئوغۇللار تۈگەپ كەتتى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر يىل تۇغۇلغان بالا، ئەركەك بالىنىڭكى ئۆزىنى ئۆلتۈرىدىغان، يەنە بىر يىلنىڭكى ھايات قويىدىغان مۇشۇنداق ھالەتكە كەلگەن. كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھېلىقى يەھۇدىيلارنىڭكى ئۆزىنى بۇ پىرئۆننىڭكى قولىدا زۇلۇمدىن قۇتۇلدۇرۇپ چىقىشقا ھەممىنى بىر ئۈلگىچىلەپ بىر كۈندە مانا بۇ قىزىل دېڭىزدىن ئۆتىدۇ. مانا قىزىل دېڭىزدىن ئۆتكەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، قىزىل دېڭىزدىن ئۆتكەن ۋاقىت ئۆزىدە، شۇ چاغدا شۇ يەھۇدىيلارنى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا شۇ قىزىل دېڭىزدىن ئۆتۈپ، شۇ ئاللا تائالانىڭكى بۇيرۇقى بىلەن ھاسىسىنى بىراقلا مانا دېڭىزغا ئىشارەت قىلىپ ئۇرىدۇ. شۇ دېڭىزنىڭكى ئۆزىدىن شۇنداق يولچۇ ئېچىلىدۇ. يول ئېچىلغان ۋاقىت ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالام شۇ يەھۇدىيلارنىڭكى ھەممىنى، بەنى ئىسرائىل يەھۇدىيلارنىڭكى ھەممىسىنى بۇ يەردە ئۇ تەرەپكە ئېلىپ چىقىپ كېتىدۇ. ئارقىدىن بۇ پىرئۆن ۋە ئۇنىڭكى ئەسكەرلىرى كەلگەن ۋاقىت ئۆزىدە، بۇلار بىز ئۆتكەن يەر بىز نېمىشقا ئۆتمەيدىكەنمىز دەپ ئارقىدىن يۈگۈرۈپ كېلىپ، بۇلارنى ئۇ ئاللا ئۇ يەردە غەرق قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ كۈننىڭكى ئۆزىدە شۇ مۇھەررەمنىڭكى 10-كۈنى توغرا كەلگەن بىر كۈن. مۇھەررەمنىڭكى 10-كۈنى توغرا كەلگەن بولغان كۈن بولغاندىكىن، شۇ كۈننىڭكى ئۆزىدە زالىمغا قارشى تۇرۇپ، زالىمنىڭكى ئۈستىدىن غەلىبە قىلىدىغان خۇشاللىقتىن ئىبارەت بولغان يەھۇدىيلارنىڭكى مانا پىرئۆننىڭكى زۇلۇمىدىن قۇتۇلدۇرغان بىر كۈن بولغاندىكىن، مانا شۇ ئېتىبار بىلەن بۇ كۈننىڭكى ئۆزى ناھايىتى ئۇلۇغ بىر كۈن بولغان. شۇ ئۇلۇغ كۈن بولغاندىكىن، مانا بىزنىڭكى ئېتىقادىمىزدا ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن تارتىپ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئارىلىققا كەلگەن پەيغەمبەرلەرنىڭ ھەممىسى بىر پەيغەمبەر، يەنى ھەممىسى ئاللانىڭ پەيغەمبىرى. بۇ يەردە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنى ئۇنداق مۇنداق بىر ئايرىپ، ئۇ ئىمان ئېيتىپ، يانىغا ئىمان ئېيتىمىز، مانىغا ئىمان ئېيتمايمىز دەيدىغان ئۇنداق بىر ئىشچۇ بولمايدۇ. ئەگەر ئۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە دىنىمىز، يەنى ئىمانىمىزنىڭكى ئۆزىدە بۇ يەردە چاتاق بولغان بولىدۇ. مانا شۇ ئېتىبارى بىلەن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا تائالانىڭكى ئەلچىسى بولغاندىن كېيىن، شۇ كۈننىڭكى ئۆزىدە ئاللا مۇسا ئەلەيھىسسالام ۋە بەنى ئىسرائىلنىڭكى ئۆزىنى مانا شۇ كۈننىڭكى ئۆزىدە قۇتۇلدۇرغان بولغاندىن كېيىن، بۇ خۇشاللىق ئېتىبارى بىلەن شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ كۈننىڭكى ئۆزىدە مانا نېمە قىلغان؟ روزىچۇ تۇتقان. روزا تۇتقاندىن كېيىن، روزا تۇتۇپ، مانا ئۇ كۈننىڭ ئۆزىدە ناھايىتى خۇشاللىق ئىشنى قىلىڭلار، ئائىلەڭلار كەڭرىچىلىك قىلىڭلار دېگەن مەزمۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق تەلىمچۇ بەرگەن. ئەمدى بىز مانا مۇشۇ ئېتىبارى بىلەن ئۇ كۈننىڭكى ئۆزىنى شۇنداق ئۇلۇغ بىر كۈن دەپچۇ ھېسابلايمىز. ئەمدى شىئەلەر قارىساق، شىئەلەرنىڭكى ئۆزى مۇھەررەمنىڭكى 10-كۈندىكى كۈننىڭكى ئۆزىنى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى مانا كۆز قارىشىنىڭ دەل ئەكسىچە ئۇ كۈننىڭ ئۆزىنى ماتەم ۋە قايغۇلۇق ۋە ھەسرەت كۈنى دەپ مۇنداقچۇ ئىپادىلەيدۇ. مانا ئۇ كۈننىڭكى ئۆزىدە ئۇلار مانا مۇھەررەمنىڭكى 10-كۈنى، ھەتتاكى مۇھەررەم كىرىشتىن تارتىپ، تا سەپەرنىڭكى مانا 10-كۈنىگىچىلىك كەلدۇق. ئەربەئىن دەيدۇ ئەمدى. ئەربەئىن دەپ سەپەرنىڭكى 10-كۈنى ياكى سەپەرنىڭكى 20-كۈنىگىچە ئەربەئىن ھۈسەينىيە دەيدىغان بىر بايرىمى بار. مانا مۇشۇ مۇھەررەم كىرگەندىن تارتىپ تا ئاشۇ مۇھەررەمنىڭكى 10-كۈنى ۋە ئۇنىڭدىن باشقا يەنە ئۇنىڭدىن كېيىنكى يەنە 40 كۈننىڭكى ئۆزىدە مانا چوڭ بىر بايرام قىلىدۇ. بۇ كۈننىڭكى بايرام قىلىدۇ ئەمەس، ھەسرەت چېكىدىغان بىر پائالىيەت قىلىدۇ. ناھايىتى شۇ ھەسرەت چېكىپ، غەم قىلىپ، مۇشۇنداق قىلىدىغان بىر كۈن. ئۇ كۈننىڭ ئۆزىدە ئۇلار خوش بولمايدۇ. خوش بولمايدىغان، بىزگە ناھايىتى قارا كۈن بولدى بۇ، ناھايىتى مۇسىبەت يەتكەن، زۇلۇم قىلىنغان مۇشۇنداق بىر كۈن بولدى دەپ، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىنىڭكى دەل ئەكسىچە ئۇلار شۇنداق بىر پائالىيەت قىلىدۇ. مانا شۇ كۈننىڭكى ئۆزىدە، مۇھەررەمنىڭكى 10-كۈننىڭكى ئۆزىدە قاراپ باقساق، بۇلارنىڭكى ھەممىسى قارىلىق تۇتتۇق دەپ، مانا قارىلىق تۇتتۇق دەپ، مانا قارا كىيىم كىيىدىغان، قارا سەللە مانا ئارتىدىغان، قارا كىيىم ئەر-ئايال بولسۇن، ئاشۇنداق ماتەم كۈنى دەپ، ئۇلار شۇ كۈننىڭكى ئۆزىدە ھەر خىل دىنىمىزدا يوق، مانا پائالىيەتلەرنى، قىلىقلارنى ئۆزىنى قىلىپ، مۇشۇنداق ئۆزىنى كاشاتلاپ ئۇرىدىغان، مانا بېسىق، مۇشۇنداق پىچاقتەك نەرسىنىكى ئاپىرىپ، ئۇ ئارقا يۈزى يالىڭاچ، دۈمبىسى يالىڭاچ قىلىش ئارقىلىق ئۆزىنىڭ دۈمبىسىگە ئۇرىدىغان، يۈز كۆزىنى ئۇرىدىغان، مۇشۇنداق قىلىپ قان چىقىرىدىغان ئاشۇنداق ھالەتچۇ بولىدۇ. بۇ جەريانىدا بۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن بۇنىڭكى ئىچىدىن، مانا بۇنىڭدا ھازىر كۆرۈۋاتىمىز، ھازىر، مۇشۇ ھازىرقى دۇنيانىڭ ئۆزىدە بۇ ھەممىمىزگە مەلۇم. شۇنداق بۇ قىلىقنىڭكى ئۆزىنى ھەم يەككە، ھەم جامائەت شەكلىدە، يەنى بىر قانچە يۈز كىشى مۇشۇنداق تەرتىپلىك، مۇشۇنداق بىر-بىرسىنى ئۇرۇپ، مۇشۇنداق ھېلىقى قىلىچلار ۋە پىچاقلار بىلەن ئالاھىدە نېمىلىرى بار، بۇنىڭكى سايمانلىرى بار. شۇ كۈننىڭكى ئۆزىدە مۇشۇنداق قىلىدۇ. ئۇ كۈندە نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ ئۇ كۈننىڭكى ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى نەۋرىسى بولغان ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئوغلى، فاتىمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئوغلى بولغان ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شۇ كۈننىڭكى ئۆزىدە كەربىلا دېگەن جاينىڭ ئۆزىدە ھۈسەيىن ۋە ھۈسەيىننىڭكى بالىۋاقىلىرى، ئوغۇل بالىلىرى ۋە ئۇنىڭدىن باشقا ئابباس دېگەن مۇشۇنداق نېمىلىرى بار، يەنى ئاكىسى بولغان ھەسەننىڭكى بالىلىرى تارتىپ، شۇ كۈننىڭكى ئۆزىدە مانا بۇ يەزىد ئىبن مۇئاۋىيەنىڭكى ئەسكەرلىرى كەربالادا بۇ يەردە مانا نېمە قىلغان؟ ئۆلتۈرگەن. ئۆلتۈرۈپ شۇ كۈننىڭكى ئۆزىدە مانا ئۇ بىر قانچە كۈن، ھەتتا بەزىلەرنىڭكى دېيىشىچە 3 كۈنگىچە سۇ بەرمىگەن. ھەتتا بەزىلەر بىر قانچە كۈن سۇ بەرمىگەن. سۇ بەرمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئابباس دېگەن شۇ ھېلىقى تۇغقىنى چىقىپ، مەن سۇ ئەكېلىمەن دەپ قىلسا، ئۇنىمۇ ئۆلتۈرۈۋاتقان. ئانداق بولغاندىكىن، مەن مۇشۇنداق نېمە قىلىپ، قىيناپ ئەھلى بەيتنى، مەن مۇشۇنداق ۋەيران قىلغان بۇ ئۇمەۋىيلەر دەپ، شۇ كۈننىڭكى ئۆزىنى ماتەم تۇتتۇق، قارىلىق تۇتتۇق دەپ، ۋاي يا ھۇسەينا دەپ، شۇ كۈنى ئۆزى قارا كىيىمنى كىيىپ، قارا كىيىمنىڭكى سىمۋولى، ماتەمنىڭكى سىمۋولى بولىدۇ. ماتەم. شۇ كۈننىڭ ئۆزىدە، مەسىلەن، ئىراقتا بولسۇن، ئىراندا بولسۇن، پاكىستاندا، ھىندىستاندا، لۇبناندا ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە مانا دۆلەتلەردە بولسۇن، ئۇلارنىڭكى ئاساسىي شىئە مەزھىپىدىكىلەرنىڭكى كۆز قارىشىنىڭكى ئېتىقادى بويىچە قارا كىيىم كىيىش شۇ كۈننىڭ ئۆزىدە ئالاھىدە ئېتىبار بېرىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا كۈنلەرنىڭكى ئۆزىدە مانا ئۇلارنىڭكى يەنە قارا كىيىمنى كىيىش، قارا سەللىنى كىيىش ئالاھىدە مانا ئىپادىلىنىدۇ. مانا شۇ ئېتىبار بىلەن مانا مۇشۇنداق قىلدى، ھۈسەيىنگە زۇلۇم قىلدى دەپ قىلمىغان ئاشۇنداق قىلىقلارنى قىلىپ، 1000 يىلنىڭكى ئالدىدىكى ئاشۇنداق ئاداۋەتلەرنى ئاشۇنداق قىلغان. بۇ ۋەقەنىڭكى ئۆزى نېمىشقا ئۇنداق بولغان دېسە، مانا ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ۋەقەنىڭكى ئۆزى تارىخى ھىجرىينىڭكى 61-يىلى، تارىخى مىلادىينىڭكى 668-يىل توغرا كېلىدۇ. مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مىلادىي ھىجرىينىڭكى 61-يىلى مۇھەررەم ئاينىڭكى 10-كۈنى ھازىرقى كەربىلا، يەنى نەجەپ دەيدۇ. كەربىلا دېگەن جاينىڭكى ئۆزىگە بۇ قانداق بولغان، بۇ يەرگە كېلىپ قالغان دېسە، ئۇلار مانا ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شېھىت قىلغاندىن كېيىن خىلاپەتنىڭ ئۇنىڭغا ئۆتۈنىدۇ. ئۆتكەندىن كېيىن ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىككى تەرەپنىڭ ئوتتۇرىسىدا مۇسۇلمانلارغا قان تۆكۈلۈش ئەھۋالى يۈز بەرمىسۇن دەپ، بۇ يەردە ئىمامەتچىلىكتىن ئۇ يەردە ئۆزى مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئۆتۈنۈپ بېرىدۇ. ئۆتۈنۈپ بەرگەندىن كېيىن ئۇ زات ئۇ يەردە بىر مەزگىلدىن كېيىن ئۆلۈپ كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئىنىسى قېلىپ قالىدۇ. قېلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىراقلىقلار، يەنى كۇفىلىق، مۇشۇ ئىراقلىقلار، ۋاي كەل، سەن دېگەن پەيغەمبەرنىڭ ئەۋلادى بولغاندىكىن، سېنىڭ ئاتاڭ ئانداقتى، مانداقتى، سەن، بىز ساڭا بەيئەت قىلىمىز، سېنى قوغدايمىز، ۋاي كەل، بىز ئۇنىڭغا ئىنقىلاب قىلىپ، ھازىر بۇ ئۇمەييە خەلىپىلىكىگە ئۇنى ئۆرۈپ تاشلايمىز، دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭ بالىۋاقىلىرىنى ھەممىسىنى ئېلىپ، ھەسەن رەزىياللاھۇ تائالانىڭ بالىۋاقىسىنى ئېلىپ ماڭماقچى بولىدۇ. ماڭماقچى بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇنىڭ باشقا ساھابە بۇ يەردە نەسىھەت قىلىدۇ. سەن ئۇنداق قىلما. بۇ ئىراقلىقنىڭكى مىجەزى بۇ دېگەن گېپىگە تۇرمايدۇ. بۇلار ھازىر دېگەن گەپكە ھازىر تۇرمايدۇ. ۋەدىسىگە ۋاپا قىلمايدۇ، ئوبدان بولمايدۇ دېگەن مۇشۇ مەزمۇندا نەسىھەت قىلىدۇ. نەسىھەت قىلسا ئۇنىماي، ھە ماقۇل دەپ بۇلىغا ئىشىنىپ كېلىدۇ. كەلگەندىن كېيىن ئۇلار ئالدىغا چىقمايدۇ. چىققاندىن كېيىن، چىقمىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ يەردە ئۇمەۋىيە يەزىد ئىبن مۇئاۋىيە، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئوغلى بولغان يەزىد شۇ چاغنىڭكى ئۆزىدە ۋالىي، يەنى خەلىپە ئىدى. بۇ ئۇقىدۇ. ئۇققاندىن كېيىن شۇ يەردە ئەسكەرنى ئەۋەتىپ، ئابدۇللا ئىبن زىياد قاتارلىق، يەنى قوماندانتى ئۇ يەرگە ئەۋەتىپ، شۇ يەردە تۇتىدۇ. يەنى بۇ كەربالا دېگەن ھازىرقى جايدا بۇ ئىش شۇ يەردە يۈز بېرىدۇ. شۇ يەردە يۈز بەرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇ يەردە ئۇنى تۇتۇپ، ئۇلارنىڭكى ئۆزىنى مانا ئۆلتۈرۈپ، ئەركەكلىرىنىڭ ھەممىسىنى، ئاندىن كېيىن ئاياللىرىنى ئاپىرىپ، شۇ دىمەشق ئۇ يەرگە ئاپىرىپ، ئۇنى بىر مەزگىل توختىتىپ، ئاندىن كېيىن بۇنى ئازاد قىلىپ، ئاندىن كېيىن مەدىنەگە يولغا سېلىپ قويىدۇ ئاياللىرىنىڭكى ھەممىسىنى. شۇنىڭ ئىچىدە زەينەپ دەپ بىر نېمىسى بولغان، مۇشۇ نېمىسى. شۇ زەينەپنى بەك چوڭ بىلىشى شىئەنىڭكى نېمىسى شۇ. زەينەپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا يەزىدنىڭكى قېشىغا كىرىپ، سەن مۇشۇنداق قىلامسەن، بىز پەيغەمبەرنىڭكى ئەۋلادى تۇرساق، نەسلى تۇرساق دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ھاي، توغرا، مەن سىلەرگە ھېچقانداق قىلمايمەن دەپ، مانا يەزىد شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ناھايىتى ئۇلارنى ئىكرام قىلىپ، مانا ئېلىۋالغان نەرسىنى ھەممىسىنى ياندۇرۇپ بېرىپ، شۇنداق ھۆرمەتلەپ، مەدىنەگە سېلىپ، ئۇ يەردە مەدىنەگە يولغا سېلىپ، مەدىنەدە ھەممە نەرسىنى بېرىپ، ئاشتاقچۇ قىلىدۇ. مانا شۇ، مانا شىئەنىڭكى ئېتىقادى بويىچە بۇ مۇھەررەمنىڭكى 10-كۈندىكى بولغان ۋەقەنىڭكى ئاساس مەنبەيى مانا بۇ يەردىن كېلىپ چىقىدۇ. مانا بۇلارنىڭكى ئېتىقادىدا بۇ ئۇمەۋىيە خەلىپىلىكىنىڭكى ئۆزى، بولۇپمۇ يەزىد مۇئاۋىيە بۇ يەردە ھۈسەينگە زۇلۇم قىلدى، مۇشۇنداق ئۆلتۈردى، ئۆلتۈرگەندىكى ۋاي ھۈسەينا، ۋاي نېمە دەپ، مانا شۇ كۈنى قاراپ باقساق، ھەر خىل شېئىر، ھەر خىل نەرسىنى دېكلاماتسىيە قىلىش، ھۈسەيىن رەزىياللاھۇ ئەنھۇ ئىلاھ دائىرىسىگە كۆتۈرۈش، ۋا ھۈسەيىن دەپ ئۆزىنى ئۇرۇپ، يۈز كۆزلىرىگە ئۇرۇپ، دۈمبىلىرىگە ئۇرۇپ، كۆكسىلىرىگە ئۇرۇپ، مۇشۇ پىچاق بىلەن ئۆزىنى نېمە قىلىپ، قانداپ، ھەتتا ئۇ يەردە ئۆلۈپ كېتىدىغان ئەھۋال چىقىدۇ. مانا بۇلار بۇ كۈننىڭ ئۆزىنى، مانا ماتەم كۈنى، غەمكىن كۈن، مۇسىبەت يەتكەن كۈن دەپ، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىنىڭكى كۆز قارىشىنىڭ دەل ئەكسىچە مانا بۇ ئىشلارنى قىلىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى مانا بىلەن شىئەنىڭكى ئوتتۇرىسىدىكى بۇ ئاداۋەتتىكى بىر يەرگە كەلمەسلىك ئاساس مەنبەسىدىكى ئۆزىنى مانا تارىختىن بۇيان ئۇنتۇلۇپ قالماي، بۇنى داۋاملىق ھەر يىلى يېڭىداپ چۈشۈپ چىقىدۇ. بۇنىڭ بىلەن ئىسلام دىنىنىڭ دۇنياسىدا مانا ھازىر ھەممىمىز ئىتتىپاق بولۇش كېرەك. ئىتتىپاق بولۇشنىڭكى ئاساسىي مەنبەيى ھازىر بولۇپ تۇرۇپمۇ، يەنە مۇشۇنى قوزغاپ چىقىپ، بۇنىڭ بىلەن داۋاملىق مۇشۇنداق قىلدى دەپ، بۇ بىر ئەھۋالتى دەپ ئولتۇرۇپ، شۇنىڭ بىلەن بۇ يەردە بۇ ئاداۋەت مۇشۇنداق ھالەتچۇ كېلىدۇ. مانا بۇلارنىڭكى ئېتىقادىدا، مانا ھازىرقى دېسەك، مانا شىئە مەزھىپىنى ئاساس قىلغان، مەسىلەن، ئىران، مەسىلەن، لۇبنان، ئىراق، پاكىستان، ھىندىستان دېگەنلەرنىڭكى ئۆزىدە، بۇ كۈنلەرنىڭكى ئۆزىدە مانا ماتەم كۈنى دەپ ئالاھىدە تەتىل كۈنى قىلىدۇ. ھېچقانداق ئىشلىمەيدىغان، بولۇپمۇ، مەسىلەن، ئىران، مانا ئىسنا ئەشەرىيە ئىمامىنىڭ قاتارىدا بۇنى ئالاھىدە بىر كۈن قىلىدۇ. بىر قانچە كۈن بۇ يەردە بايرام، يەنى ئىشلىمەيدىغان بايرام ئەمەس، ماتەم تۇتىدىغان كۈن قىلىدۇ. ماتەم تۇتىدىغان كۈن قىلىپ، شۇ كۈننىڭ ئۆزىدە بارساق، بۇلار گۇرۇپ، گۇرۇپ، گۇرۇپ بولۇپ، ئارقىدىن مۇشۇنداق ئادەم ھەيران قېلىپ قالىدىغان ھالەتتە، ئاشۇنداق بىر-بىرسىنى ئۇرۇپ، ئاشۇ ۋارقىراپ، يا ھۈسەينى دەپ، ئاشۇنداق داڭلاپ، مۇشۇنداق قىلدى، زۇلۇم قىلدى دەپ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر مۇنچە ئاياللارنىڭكى ئاشۇ شەكلىنى، ئاياللارنى مانا دىراما شەكلىدە مۇشۇنداق چىقىرىش، مۇشۇنداق ئولجا ئالغان، مۇشۇنداق قۇل قىلغان دەپ ئۇنى ئۇرۇپ تىللاپ، ئاشۇنداق قىلىدىغان بىر ھالەتنى مۇشۇ نامايان قىلىمىز دەپ ئاشۇنداق بىر ئىشلارنىچۇ بۇلار قىلىدۇ. مانا بۇلارنىڭكى ئېتىقادىدىكى مۇھەررەم ئاينىڭكى 10-كۈنىدىكى ئاشۇرا دېگەن كۈننىكى مانا بارلىق قىلىپ ئۇنى ھۆرمەتلەش سەۋەبى مانا مۇشۇ. مانا بۇ ئىش، بۇ قاچان بولغان؟ ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تارىخى ھىجرىينىڭكى 61-يىلى مۇھەررەم ئاينىڭكى 10-كۈنىگە توغرا كېلىپ قالدى بۇ ئىش. يەنى مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئايەتتە قۇتۇلۇشى بىلەن، قۇتۇلىدىغان كۈن بىلەن ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شۇ كۈننىڭكى ئۆزىدە شېھىت قىلىش توغرا كېلىپ قالغان بىر ئىتتىپاقا بىر كۈن. كۈن بولغاندىكىن بۇلار مۇسىبەت كۈنى دەپ، بۇنىڭ دەل ئەكسىگە بۇنى قايغۇرىدىغان، ھەسرەت قىلىدىغان، مۇشۇنداق زۇلۇم قىلىنغان بىر كۈن، ئەھلى بەيت دەپ، مانا مۇشۇنداق كۈندىن ئىبارەت بولغان مۇنداق بىر نېمە قىلىدۇ، بۇلار ئېتىقاد قىلىدۇ. بۇنىڭدا شۇڭا شۇ شىئە ئالىملىرى ئۇنىڭكى كۆز قارىشىچە، بۇ شىئە كۈنى، بۇ مۇھەررەمنىڭكى مانا 10-كۈننىڭكى ئۆزىدە روزا تۇتۇشنىڭ ئۆزى بولمايدۇ دەيدۇ. مەكرۇھ دەپ قارىلىدۇ. مەكرۇھ دەپ قاراپ، پەقەت روزا تۇتقۇڭىز كېلىپ كەتسە، مانا شۇ كۈننىڭ ئۆزىدە ئۈچ كۈن ئەتراپىدا ياكى ئۇنىڭدىن جىق ياكى ئۇنىڭدىن ئاز، مانا مۇئاۋىيە يەزىدنىڭكى ئەسكەرلىرى ئۇ ئەھلى بەيتكە، ھۈسەيىن ۋە ئۇنىڭكى بالىۋاقىلىرىغا، جەمەتلىرىنىڭكى ئۆزىگە ئۈچ كۈن ۋە ئۇنىڭدىن ئەتراپىدا سۇ بەرمىگەن، ئىچىدىغانغىمۇ سۇ بەرمىگەنتى. ئانداق بولغاندىن كېيىن روزا تۇتقۇسى كېلىپ كەتسە، بەك روزا تۇتۇپ كەتسە، ئۇ ئادەملەرنىڭكى ئۆزى مانا سۇ ئىچمىسە بولىدۇ. شۇ كۈن ئۆزى روزا تۇتقانلىق بولىدۇ، دەپ مۇنداقچۇ ئېتىقاد قىلىدۇ. مانا روزا تۇتۇشنىڭ ئۆزى ئۇلارنىڭكى ئېتىقادىدا مەكرۇھ دەپچۇ قارايدۇ. ئەمما بىزچۇ نېمە دەيمىز ئۇنىڭدا؟ ئەڭ كاتتا كۈن، ئۇلۇغ كۈن دەيمىز. مانا بىزدىكى ئۇ كۈننىڭ ئۆزىدە مانا پەيغەمبەرنى، مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدا بولغان ئۇلۇل ئەزمىدىن ئىبارەت بولغان مانا مۇسا ئەلەيھىسسالام ۋە مۇسا ئەلەيھىسسالام قومىنى قۇتۇلدۇرغان بىر كۈن. يەنى مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى، يەنى ئاللانى بىر بار، بىر ۋە بار دەپ ئېتىقاد قىلىدىغان مانا شۇ كىشىلەرنىڭكى قۇتۇلغان بىر كۈن. شۇنداق زالىم، شۇنداق دىكتاتور، زالىمنىڭ قولىدا قۇتۇلغان كۈن. دەپ ئۇ خۇشاللىق ئېتىبارى بىلەن بىز ما تەرەپتىن نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا خۇشاللىق بولۇش ئېتىبارى بىلەن ئىبادەت قىلىمىز، روزا تۇتىمىز، خەير-ئېھسان قىلىمىز. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا، بەزى يەرلەرنىڭكى ھازىر داۋاملىشىۋاتقاندەك، مانا، ئاشۇرا يېمىكى. مەسىلەن، قولۇم-قوشنا تۇغقانلىرىغا ھەر خىل ئاشۇرا يېمىكى دەيدۇ، يەنى. ئۇ يېمەك، بۇ يېمەكنى ئاشۇنداق تاتلىق يېمەكلەرنى بىر-بىرسىگە ھەدىيە قىلىپ، خۇشاللىقنى ئىپادىلەش قىلغان مۇنداق بىر نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا كۈنچۇ قىلىمىز. مانا بۇ ئاشۇرا كۈنىنىڭكى مۇشۇنداق، مانا يەھۇدىيلار بۇ بىر خىل، مانا، شىئەلەر بىر خىل، بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا مانا مۇشۇنداقچۇ كۆزچۇ قارايمىز. ئەمدى خوش. ئانداق بولغاندىكىن ئۇ كۈننىڭكى ئەپزىلى، پەزىلىتى مانا قانداق؟ مانا قايسى، قانداق قىلىمىز؟ قانداق ئىش قىلساق ئەپزەل بولىدۇ؟ ئۇ بىر ياخشى كۈن بولغاندىكىن، بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدە مانا نېمە دېگەن؟ بىز بۇنىڭ ئۈستىدە ھازىرچۇ توختىلىمىز. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، سورالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، مانا پەرز نامازدىن كېيىن، مانا قايسى ناماز ئەڭ ئەپزەل؟ دەپ سورالدى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. سورىغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، پەرز نامازدىن كېيىن ئەڭ كاتتا ناماز، مانا كېچىنىڭكى ئوتتۇرىسىدا ئوقۇلغان تەھەججۇد ناماز، نەپلى ناماز، مانا ئەڭ كاتتا ئۇلۇغ بولىدۇ، دېدى. دېگەن ۋاقتىمىزدا ئۇ ئادەم يەنە ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سورالدىكى، ئانداق بولسا رامىزاندىن كېيىن قايسى روزىنى تۇتۇش مانا ئەڭ ئەپزەل؟ مانا رامىزاننىڭكى ئايدا روزا تۇتۇش ئۇ پەرز. ئۇنىڭدىن كېيىنكى مانا ئۇنىڭدىكى قالسا قايسى روزا كۈنى، قايسى كۈنى روزا تۇتساق ئەڭ ئەپزەل كۈن ئۇ، ئەڭ ئەپزەل روزا بولىدۇ دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا شۇنداق دېدىكى، شەھرۇللاھىللەزى تەدئۇنەھۇل مۇھەررەم. مانا سىلەر مۇھەررەم ئاي دەپ قىچىرىدىغان، ئاتايدىغان ئاللانىڭكى مانا بىر ئېيى بار. مانا شۇ كۈن، شۇ ئاينىڭكى ئۆزىدە روزا تۇتساڭلار ئەڭ كاتتا روزىچۇ بولغان بولىدۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ ھەدىستە شۇنداقچۇ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن مۇھەررەم ئاي دېگەن قاۋۇ، مۇھەررەم ئاينىڭكى ئىچىدە مانا ئاشۇرا كۈنى بار. ئاشۇرا كۈنىدە روزا تۇتۇش ئەڭ كاتتا رامىزان ئېيىنىڭكى روزىدىن كېيىن دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىستە مۇشۇنداقچۇ دېگەن. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، ئىمام مۇسلىم ۋە شۇنىڭدەك ئەبۇ داۋۇد رەھمەتۇللاھى ئەلەيھىملار ئۆزىنىڭكى ھەدىس كىتابلىرىدا رىۋايەت قىلغان. يەنە مۇئاۋىيەت ئەبۇ سۇپيان رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان بىر ھەدىسىدە شۇنداق دەيدىكى، مۇئاۋىيە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، جەزمەن ما كۈن، بۇ ئاشۇرا كۈنىدۇر. يەنى مۇھەررەم ئاينىڭكى 10-كۈنىدىكى كۈندۇر بۇ. بۇ كۈننىڭكى ئۆزىدە سىلىگە روزا تۇتۇشنى پەرزچۇ قىلمىدى. روزا تۇتۇش پەرزچۇ ئەمەس. لېكىن مەن روزا تۇتىمەن. ئانداق بولغاندىن كېيىن بىر كىشىكى خالىسا روزا تۇتسۇن ۋە بىر كىشىكى خالىسا روزا تۇتمىسا مانا بولىدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەدىستە مۇشۇنداقچۇ دېگەن. مانا بۇ ھەدىس مۇتتەپەقۇن ئەلەيھ. يەنى ئىمام بۇخارىي بىلەن ئىمام مۇسلىم ئۆزىنىڭكى سەھىھ كىتابىدا سەھىھ دەپچۇ نېمە قىلغان، بۇنىڭغا رىۋايەت قىلغان. يەنى دېمەك، بۇ كۈننىڭكى ئۆزىدە روزا تۇتۇشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئەپزەل. ناھايىتى كاتتا دېگەنچۇ بۇ يەردىچۇ چىقىدۇ. يەنە بىر ھەدىستە، مانا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلغان بىر ھەدىستە شۇنداق دەيدىكى، دېدى ئىبن ئابباس، كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مەدىنەمگە، مەككىدىن مەدىنەمگە ھىجرەت قىلىپ كەلدى. كەلگەن ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مەدىنەمدىكى ياشاۋاتقان شۇ يەھۇدىيلارنىڭكى ئاشۇرا كۈنى روزا تۇتۇۋاتقانلىقىنى كۆردى. قاراپ باقسا، مۇھەررەم ئاينىڭكى 10-كۈنى روزا تۇتۇۋېتىپتۇ. روزا تۇتقاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، نېمە بۇ، بۇ؟ نېمىشقا بۇ ئاشۇرا كۈنى روزا تۇتىسىلەر؟ يەنى مۇھەررەم ئاينىڭكى 10-كۈنى نېمە ئۈچۈن روزا تۇتىسىلەر دېگەن ۋاقتى ئۆزىدە ئۇلار دېدىكى، بۇ مۇھەررەم ئاينىڭكى 10-كۈنى، يەنى ئاشۇرا كۈنى يەۋمۇ سالىھ. ناھايىتى ياخشى كۈن بۇ. مانا بۇ كۈننىڭ ئۆزىدە ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى قۇتۇلدۇرغان، يەنى پىرئۆندىن. ۋە بەنى ئىسرائىلنى مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنىڭكى دۈشمىنى بولغان پىرئۆنلەردىن نېمە قىلغان؟ قۇتۇلدۇرغان دەپچۇ شۇنداق دېدى. دېگەن ۋاقىت ئۆزىدە مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنىڭ بىلەن بۇ كۈننىڭ ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام روزا تۇتقانتى، بىز مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام روزا تۇتقاندىن كېيىن بىز شۇنىڭغا ئەگىشىپ، مۇساغا ئەگىشىپ، بىزمۇ روزا تۇتىمىز ئاشۇرا كۈنى دېگەن. دېگەن ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگەن: ئەنە ئەھەققۇ بىمۇسا مىنكۇم. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. ئانداق بولغاندىكىن مەن مۇساغا ئەگىشىشتە سىلدىن بەك ھەق، سىلدىن بەك ھەققىراق. ئانداق بولغاندىكىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا شۇ، مانا ئاشۇرا كۈنى روزىچۇ تۇتقان. تۇتقان ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئاشۇرا كۈنى روزا تۇتۇشقا قالغان ساھابىلەرنىچۇ بۇيرۇغان. سىلەرمۇ روزا تۇتۇڭلار دەپ. ئەمدى بۇ يەردە أنا أحق بموسى منكم. سىلىدىن مۇساغا ئەگىشىشتە مەن بەك لايىق دېدى. چۈنكى مانا پەيغەمبەرلەر ھەممىسى نېمە ئۇ؟ بىر نېمە ئۇ پەيغەمبەر؟ ئاللانىڭكى ئەلچىسى. بۇ ئېتىبار بىلەن ھەممىسى نېمە ئۇ؟ رىسالەتنى، ئاللا تائالانىڭكى بۇ رىسالەتتىن ئىبارەت بولغان بۇ ۋەزىپىنى ئۈستىگە ئېلىشتا ھەممىسى ئوخشاش. لېكىن ئۇلارنىڭكى ئوتتۇرىسىدا بەزى سەۋەبلەرنىڭكى جەھىتىدىن، بەزى ئىشلار نېمىسى جەھىتىدىن بىر پەزىلەتچۇ، بىزنىڭ ئۈستى، بىزنىڭ نېمىچۇ بولىدۇ. شۇنىڭ ئىچىدە ئەڭ كاتتىسى كىم؟ مۇھەممەد ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىكىن، مانا پەيغەمبەرلەر بىر-بىرسىگە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە يولىنى تۇتۇشۇپ، مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنىچۇ دېدى. مانا بۇ كۈننىڭكى ئۆزىدە روزا تۇتۇشنىڭكى ئۆزىنى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىچۇ تۇتقان. ئانداق بولغاندىكىن بىز ئۇ كۈننىڭكى ئۆزىدە روزا تۇتۇشنىڭكى ئۆزىنى شۇ سەۋەبتىن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇغان، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ كۈننى روزا تۇتۇشنىڭكى ئۆزىنى مۇسا ئەلەيھىسسالام روزا تۇتۇپتىكەن. ئۇ مۇسا ئەلەيھىسسالام ئۆزى پەيغەمبەر. پەيغەمبەر بولغاندىن كېيىن مەن ئۇنىڭغا ئەگىشىش لايىق دەپ ئانداق روزا تۇتقاندىن كېيىن بىزمۇ نېمە قىلىمىز؟ شۇ ئېتىبار بىلەن روزىچۇ تۇتىمىز. يەنى ياخشى ئىبادەت قىلىمىز. مانا يەنە ئەبۇ مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان بىر ھەدىسىدە شۇنداق دەيدىكى، ئەبۇ مۇسا، بىرتى ئاشۇرا كۈنى. بۇ ئاشۇرا كۈنىنىڭكى ئۆزىنى يەھۇدىيلار ناھايىتى بەك ھۆرمەتلەيتتى. بەك ئۇلۇغلايتتى. مانا بۇ كۈننىڭكى ئۆزىنى بۇ يەھۇدىيلار مانا بايرام كۈنى قىلىپچۇ تۇتتى. بايرام كۈنى، بۇ بىزنىڭ بايرىمىمىز كۈنى دەپ، يەنى يومۇل غۇپران دەپ، ئۇ ئۆزىنىڭكى يەھۇدىي ئىبرانىي تىلى بويىچە ئۇنى باشقا بىر نەرسە دەيدۇ. مانا بۇ كۈن، شۇ كۈن شۇ دەپ ئۇلار ناھايىتى بەك ئۇلۇغلاپ، مۇشۇنداق ھۆرمەتلەيدىغان كۈن ئىدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سۇمۇھۇ ئەنتۇم. ئانداق بولغاندىكى سىلىمۇ بۇ كۈنى روزا تۇتۇڭلار دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەن. ئانداق بولغاندىكىن يەنە يەھۇدىيلارنىڭ ئۆزى ئۇ كۈنى ناھايىتى ئۇلۇغلاپ، ناھايىتى ھۆرمەتلەپ روزا تۇتقاندىكى بىزمۇ شۇ كۈننىڭ ئۆزى روزا تۇتۇشىمىزچۇ كېرەك. ئەسلى بۇ خاتا ئەمەس. چۈنكى مۇسا ئەلەيھىسسالامنىڭكى مانا شۇ پىرئۆندىن ئۆزىنى ۋە بەنى ئىسرائىلنى قۇتۇلدۇرغانلىقى بۇ نېمە؟ ھەق. قۇرئانى كەرىمدىچۇ بار. مانا مۇشۇنداق بىر خۇشاللىق، مۇشۇنداق بىر سۇرۇر، مۇشۇنداق بىر ناھايىتى شادلانغان بىر ئىش بولغان بولسا، بىزدىكى بىرىنچى قىلىپ قىلىدىغان ئىشىمىز نېمە ئۇ يەردە؟ بىز ئالدى بىلەن ئاللاغا شۈكرانىسىنىڭكى يۈز، ئاللاغا شۈكۈر قىلىش يۈزىدىن ئۇ ئاللاغا نېمە قىلىش؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىبادەت قىلىش. بۇ ئەمدى. بۇ يەردە ئۇ ناخشا مۇزىكا ياكى ئۇسسۇل نېمە ئەمەس. ئالدى بىلەن بۇنىچۇ قىلىمىز. مانا بۇ نېمە بولغان بولىدۇ؟ خۇشاللىقنىڭ ئىپادىسى مانا بۇ بولىدۇ. بىزگە بۇ بايرام بولىدۇ ئەمدى. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان ۋاقتى، رىۋايەت قىلغان بىر ھەدىستە مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدىكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئاشۇرا كۈنى، يەنى مۇھەررەمنىڭكى 10-كۈنىدىكى ئۆزىدە مانا روزا تۇتۇۋىدى. ئۇ كۈننىڭكى ئۆزىدە، يەنى روزا تۇتۇپ قالغان كىشىلەرنى روزا تۇتۇڭلار دېيەپ مۇشۇنداقچۇ بۇيرۇغان ئىدى. بۇيرۇغان ۋاقتىمىزدا ساھابىلەر تۇتىدىكى، ساھابىلەر دېدىكى، يا رەسۇلاللا، بۇ كۈننىڭكى ئۆزىدە يەھۇدىيلار، ناسارا ناھايىتى ئۇلۇغلايدىغان كۈن دېدى. ئۇلۇغلايدىغان كۈن. ئانداق بولغاندىكىن بۇ كۈننىڭ ئۆزىدە ئۇلۇغلاپ، ۋاي ئىشلىسەك بولمايدۇ دەپ ئالاھىدە بايرام قىلىپ قىلىدىغان بىر كۈن. ئانداق بولغاندىكىن، يا رەسۇلاللا، بىز بۇ كۈننىڭ ئۆزىدە ئىبادەت قىلىپ، بىزمۇ قوشۇلۇپ مۇشۇنداق قىلساق بولامدۇ دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، قاچانكى كېلەر يىل مېنىڭ ھاياتىم مەن كېلەر يىل بولسا، ئەگەر خالىسا ئاللا تائالا، مەن ھاياتلا بولىدىكەنمەن كېلەر يىل، مەن 9-كۈنى روزا تۇتىمەن. يەنى 9-كۈنى، 10-كۈنى مەن مۇنداقچۇ روزا تۇتىمەن. چۈنكى ما ئىبادەت شەكلىدىمۇ مانا يەھۇدىيلارنىڭكى ئەھلى كىتابتىن ئىبارەت بولغان بۇ دىنى ئۆزگەرتىۋاتقان مانا بۇ پاسىقلارنىڭكى ئىبادەت شەكلىدە ئەينەن ئوخشاپ قالمىسۇن، ھېچ بولمىدى دېگەندە بىر كۈن، ئالدى كۈنى يا 9-كۈنىدىن باشلاپ مەن روزا تۇتىمەن، 9، 10-كۈنى دەپ مەن بۇ ھەدىستىكى ئۆزىدە مانا مۇشۇنداقچۇ دېگەن. دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ، مەن كېلەر يىل بولمايلا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولۇپ كەتتى دەيدۇ. يەنى دېمەك، مانا شۇ كۈننىڭكى ئۆزىدە، 10-كۈن مۇئەييەن شۇ كۈندە ئەمەس، شۇ كۈننىڭكى ئالدىدا بىر كۈن، يەنى مۇھەررەمنىڭ 9-كۈنىدىن تارتىپ روزا تۇتۇشىمىزچۇ كېرەك. ئەمدى يەنە بىر ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەنتى: ئەگەر مەن كېلەر يىللىققىچە مېنىڭ ئۆمرۈم بولغان بولسا، مەن 9-كۈنى، مۇھەررەمنىڭكى 9-كۈنى ۋە 19-كۈنى روزا تۇتتۇم. 10-كۈنى روزا تۇتىمەن، 9-كۈنى روزا تۇتىمەن دەپ مەن مۇشتاقچۇ دېگەن. يەنى دېمەك، بۇ ھەدىسلەرگە ئاساسەن ئۆلىمالىرىمىز مۇھەررەم ئاينىڭكى شۇ ئاشۇرا كۈنىنىڭكى ئۆزىنى روزا تۇتۇشتا، ئۇنىڭكى ئالدىنچى كۈن، ئالدىدىكى كۈنى 9- ۋە 11-كۈنى بىلەن بىللە قوشۇپ، 10 كۈننىڭكى ئۆزى ئۈچ كۈننى روزا تۇتۇش، بۇ ئەپزەل دەپ مانا مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. بۇنىڭدا ئەمدى شۇڭا ئۈچ خىل كۆز قاراش بار. بۇنىڭدا ئاشۇرا كۈنى روزا تۇتۇشنىڭكى ئۆزى ئۆلىمالىرىمىزنىڭكى، بەزى ئۆلىمالىرىمىز كۆز قارىشىچە، مانا ئۈچ كۈن روزا تۇتۇش ئەڭ ئەپزەل. قاۋۇل 9، 10، 11. يەنە بەزىلەر دەيدۇ، ياق، 9-كۈنى بىلەن 10-كۈنى روزا تۇتۇش كېرەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا دېگەن ھەدىسكە ئاساسەن دەيدۇ. ئىككى، ئۈچىنچى مەرتىۋىدىكىلەر پەقەت 10-كۈننىڭكى ئۆزىلا روزا تۇتساق، مانا بولىدۇ دەپ مۇشتاقچۇ قارايدۇ. ئانداق بولغاندىكىن بىز ئىختىيار، مانا قايسى قىلساق، ئۇ چاغدا ئۆلىمالار مۇشۇنداق ئىختىلاپ قىپتۇ، ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدە مانا مۇشۇنداق ھەدىسلەر سابىت بوپتۇ. مانا ئاشۇرا كۈنى كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا 9، 10، 11-كۈنى ئەگەر ئىمكان بولسا، ھەممە ئۈچ كۈن روزا تۇتساق ناھايىتى ئەپزەل، كاتتا بىر ئىبادەتنى قىلمىچۇ بولىمىز. ئەمما ئۇنداق قىلماي، مەن 10-كۈنى بىر كۈن روزا تۇتىمەن دېسەممۇ بولىدۇ. يا بولمايدۇ، 9-كۈنى، 10-كۈنى روزا تۇتىمەن دېسەممۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇمۇچۇ دۇرۇسچۇ بولۇۋېرىدۇ. بۇ ھەر بىر ئادەمنىڭكى شۇ ئېتىقادى، شۇ ئەمەلگە بولغان چۈشەنچىسىگە باغلىق. بۇ يەردە مانا ئەپزەللىك بۇ يەردىچۇ چىقىدۇ. ئەمدى ئاشۇرا كۈنىنىڭكى ئۆزىدە بولغان ۋاقىتتىكى ئۆزىدە مانا كەڭرىچىلىك قىلىش. مانا كەڭرىچىلىك قىلىپ، يەنى بالىۋاقىلىرىغا شۇ كۈننىكى ھۆرمىتىنىڭكى جەھىتىدىن ئۇ چاغنىڭ ئۆزىدە سىقىۋالماي، بىر قەدەر نېمە قىلىش، ئۇ بالىۋاقىلىنىڭ ئۆزىگە يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك ۋە ھاكازا نېمىسى جەھەتتە بىر خۇشاللىق كۈنى بولغاندىكىن، بايرام شەكلىنى ئىپادىلەش ئۈچۈن بىر قەدەر كەڭرى قوللۇق قىلىشتا بۇ كۈننىكى ئۆزى ناھايىتى ئەپزەل دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىكى، مانا، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سابىت بولغان بىر مۇنچە ھەدىسلەرچۇ بار. مانا بۇ ھەدىسنىڭ قاتارىدا جابىر ئىبنى ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان ھەدىس شۇنداق دەيدىكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن: بىر ئادەم ئۆزىگە، ئۆزىنىڭكى بالىۋاقىلىرىغا ئاشۇرا كۈنى كەڭرىچىلىك قىلسا، يەنى باشقا كۈنىمۇ كەڭرىچىلىك قىلىدۇ. ئەمما بۇ كۈننىڭ ئۆزىدە، ما كۈننىكى ئاشۇرا كۈنى ئىكەن، مۇھەررەمنىڭ 10-كۈنى ئىكەن دەپ بۇ ئادەم ئېتىقاد قىلىپ، مانا باشقا كۈنى قىلمىغان ئىشنى، مەسىلەن، ئوبدان كىيىم كىيىش، ئوبدان يېمەك يەش، بالىۋاقىلىرىنى ئوبدان يېگۈزۈش، كىيىم كىيدۈرۈش، ئوينىتىش ۋە ھاكازا ئىشنى قىلىپ، پۇلنى جىقراق، باشقا تەرەپ كۈنلەرگە قارىغان ۋاقىتتا مۇشۇنداق جىقراق خەجلەپ ئاشتاق قىلغان بولسا، مانا ئاللا تائالا مانا شۇ كىشىگە ئۇ كىشىنىڭكى قالغان يىللىرىنىڭكى كۈنلىرىدىمۇ ئۇ ئادەمگە مانا كەڭرىچىلىك قىلىدۇكى، قالغان كۈنلەرنىڭمۇ، مانا كۈنلەردىمۇ ئۇ ئادەمنىڭكى رىزقىنى كەڭرى قىلىپ، مۇشۇنداق ئاشۇ كۈننىڭكى ئۆزىدە مانا كەڭرىچىلىك قىلدى، ئۆزىگە بالىۋاقىلىرىغا دەپ شۇنىڭكى ھۆرمىتىنىڭكى سەۋەبىدىن باشقا كۈنلەردىمۇ ئۇ ئادەمنىڭكى رىزقىنى كەڭرى قىلىدۇ. كەڭرى قىلىپ، ئاشۇنداق قورسىقى توق، ھەممە ئىشى راۋان، ئاشۇنداق بىر ھالەتتە تۇرمۇش كەڭرىچىلىك، خەقنىڭكى ئالدىدا بېقىنىپ قالمايدىغان، يۈز قىزىرىپ قالمايدىغان مۇشۇنداق ھالەت بولىدۇ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېگەن. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئىمام بەيھەقى ئۆزىنىڭكى شۇئەبىل ئىمان دېگەن، مانا مۇشۇ كىتابىنىڭكى ئۆزىدە مانا نېمە قىلغان، ئۇنىڭدا رىۋايەتچۇ قىلغان. ئەمدى بۇ توغرۇلۇق ھەدىسنىڭكى ئۆزى، بەزى ئالىملار بۇ ھەدىسلەر بۇ ھەممىسى زەئىپ. بۇ ھەدىس، يەنى ئۆزىنىڭكى مۇشۇ كۈننىڭكى ئۆزى كەڭرىچىلىك قىلسا، ئاللا تائالا قالغان ئۇ ئادەمنىڭكى كۈنلىرىگىمۇ يىل بويى كەڭرىچىلىك قىلىپ بېرىدۇ دېگەن ھەدىس. مانا بۇ زەئىپ، بۇنىڭ ھەممىسى دەيدىغان مۇشۇنداق كۆز قاراشتىكى ئالىملىرىمىزچۇ بار. لېكىن بۇ ھەدىسنىڭكى ئۆزى سەھىھ مۇسلىم، سەھىھ بۇخارىيدىچۇ يوق. ياكى تىرمىزى ياكى نېمىدە يوق. ئەمما باشقا مۇھەددىس ئالىملارنىڭكى كىتابلىرىدا بۇچۇ بار. ئانا ئۇنى بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز بۇ زەئىپ ھەدىستىكى مۇشۇنداق بىر قانچە ئالىملىرىمىزنىڭكى، مۇھەددىس ئالىملارنىڭكى كىتابىدا بولسا، بولغان بۇنىڭ ئۆزى بۇ بىر قانچە بىرلىشىپ بۇ كۈچلۈك ھالەتكە كېلىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسنىڭكى ھۆكمى بويىچە ئۇ ئادەم رەسمىي ئېتىقاد قىلىپ، مۇشۇ بويىچە ئەمەل قىلغان بولسا، مۇشۇ ھەدىسنىڭكى ھۆكمى ۋە شۇ ھەدىسنىڭكى بەرىكىتى بىلەن ئۇ ئادەمنىڭكى تۇرمۇشى ناھايىتى ياخشى بولىدۇ دەپچۇ مۇشتاقچۇ قارايدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئەمەل قىلىشتا ئۆزىمىزنىڭكى نېمىسى ئۇ ئىختىيارى. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مانا ئاجىز، زەئىپ بولسىمۇ بۇ ھەدىسنىڭ ئۆزى مۇشتاق سابىت بوپتۇ دەپ ئۆزىمىز كۆڭۈلنى تارتىپ، مانا مۇشتاق قىلغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ توغرا بولۇپ قالغان بولسا، ئاللا تائالا رەسمەن مانا بۇ زەئىپ بولسىمۇ مۇشۇنداق قىلىدۇ دەپ ئېتىقاد قىلىپ قالغان بولسا، ئاللا مۇشۇنداقچۇ قىلىپ بېرىدۇ. ئەمما بۇ زەئىپكەن، بۇ ئەمەل قىلمىساقمۇ مەيلى دېسەك، ئۇ تالاش-تارتىشنىڭ ھاجىتى يوق، قىلمىساقچۇ بولۇۋېرىدۇ. مانا بىزدىكى، مانا بۇ ھازىرقى دەرسىمىز، مانا ئاشۇرا كۈنى، يەنى مۇھەررەم ئاينىڭكى مانا 10-كۈنى ۋە 9 ياكى 11، مانا مۇھەررەم ئاينىڭكى كېلىپ چىقىشى قايسى سەۋەبتىن ئۇنداق ئۇلۇغ بولغان، نېمە ئىش بولغان ۋە ئۇنىڭدىن باشقا مۇھەررەم ئاينىڭكى ئۆزى جىق ئىشتا بولدى. مەسىلەن، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئوتتىن چىقىشى ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋە ھاكازا دەيدىغان، مەسىلەن، ئىسا ئەلەيھىسسالامنىڭكى ئاسمانغا چىقىشى دېگەنلىدەك مۇشۇنداق بىر رىۋايەتلەر ھاكازا بار. بۇ رىۋايەتتىكى ئۆزى بۇ ئاساس پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سابىتچۇ بولغانچۇ ئەمەس. بۇنى، يەنى جىق رىۋايەت بولغان دەپ شىئەنىڭكى ئېتىقادى بۇ يا باشقىلارنىڭ نېمىسى ناھايىتى بەك جىق نېمە قىلىدۇ. بۇ ئاساس بۇنىڭكى تېگى يوق، بىر نېمىدە ئۇ گەپتە. ئاندىن بولغاندىن كېيىن بىزنىڭكى ھازىرقى دەرسىمىز، مانا ئاشۇرا كۈندىكى بولغان دەرسىمىز، مانا مۇشۇ يەرگىچىلىك بولسۇن، مۇشۇنىڭ بىلەن ئاخىرلاشتى. ھەممىمىزنى ئاللا تائالا مانا قۇرئان ھەدىس بويىچە ئەمەل قىلغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ، مۇجاھىد مانا كىشىلەردىن قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.